التماشے دعا بسم اللہ الرحمن الرحیم بے حکیم بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم یا رب محمد وآل محمد یا حسین ابن علی أدركني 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 لي خمسة بحق مظلوم خدا جو حاضر بیٹھن گناہ معاف فرما پانیان دا اے فرشی دا وچھایا مالک اپنی بارگاہ قبول فرما حجون دی زندگی دراز فرما صحیح و محنت قبول فرما مال رزق عزت مالک مزید اضافہ فرما جڑا بندہ جس جگہ تو جتنے بھی قدم ذکر پاک چل کے آئیں مالک سارا اندر ٹرایا اپنی بارگاہ قبول فرما جو بے اولادن مالک اولاد نرینہ عطا فرما جو بیمارن مالک صحت عطا فرما بالخصوص میرے بابا حاج ناصر باشنو تکنو بھی مالک آج دے دن دا صدقہ صحت کاملہ عاجلہ عطا فرما سر سارا مومن دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمن دا ظہور فرما دعا دی قبولیت واسطے سرل کے بابا جی بلند صلوات تلاوت فرما کوئی لمبی چھوڑی مجلس نہیں نہیں پڑھنی جی انشاءاللہ بانے دی اشیعت اچھ حاضری ہے وطن دھرتی ہے سارا دے چہران دے زیارت دا شرف حاصل ہے اور فقط دعا دی خاطر حاضری ہے یہی گل دا جواب بڑے ایمان نال لیوے اس صلوات سارا دے بارے ہی میں پڑھتے بیٹھے ہو یا میرے تے خصوصی کرم نواز دیئے سے نعرہ تکبیر کوشش کرے سارے عبادت شامل ہوں جو جی میں خالق دا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک دنیات بلند کر کے نعرہ حیدری اتنا زیادہ دلی اہل بیت دا مقام بلند ہے اتنی بلند صلوات تلاوت دیکھو جی جڑا اللہ نے ایک معیار سماعت عطا کیتے اس کو قبلہ برقرار رکھ کے ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا دا حرم یاد آ جائے لا ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الحمد لله رب العالمين والعاقبت للمتقين والجنة للكافرين والمنافقين أجلد وسلام على رسول الله كريم بالقاسم محمد كاشمان ببكدا Ah!
پہلے بھی گزارش کی تھی، فقط دعا دی خاطر حاضری الجبا جے تک وطن والے دعا نہ کرے شنیو بڑھتا راشان الجبا سلامت رکھیے بسم اللہ جی صحیح بسم اللہ صحیح بسم اللہ بسم اللہ جی جی اجازت ہوئے تو ترجمہ کر چھوڑا اس بعد بالکل بانی دی حیثیت حاضری سے کشمن بے وقت آ توجہ ہے جی گزارش دے دیکھو جی اے داد اے واوا اے مجلس دا مقصد نہیں ہوندا لیکن اتنی گل تو نوکر ضرور کرے سی یہ سر اوندا خلے یعنی زبان نہ ہوئے اور یہ گل یاد رکھیں اتنی گرمی دے وچ تہاڈا ایتھے بہ وجنا بھی عظیم عبادت ہے کہ بلا عظیم عبادت ہے اور ساڈے عقیدے دے مطابق ایتھے مارن والے نوں دو ہواواں لگدیاں پہلی سی جڑے انتظام تہاڈے سامنے یہ جڑے پکھے پہ چلدے نے اس دی ہوا ایتھے مارن لگدی ہے ہوں میں اپنے وطن دا اپنی دھرتی دا میں آ رہے سماج چیک کرے سا بھی آ جڑا بندہ خلوص نال اس جگہ تے باندھے وہ عشق علی دی ہوا لگدی ہے اور وطن والے یاد رکھے ہر بندے کو علی پچدا ہی نہیں سی کشمن میں وقت آ میرے لکھے میں کو مکہ دی عزت دی قسم یہ میں نہیں پیا دا اہل سنت دے امام شافی پیا دن صحیح تائید کرنی ہے کشمن بے بکا دا میں کو مکہ دی عزت دی قسم والحتیم جڑی پچھلے جگہ والحتیم جڑی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے میں کو اس دی قسم وقت قزم بے خاندن میں قسم آب زمزم دے عزت و احترام دی میں سائم ناصر نو تک ولد ناصر عباس نو تک ولد مولی غلام عباس نو تک ولد مولی خادم حسین کنیاں والا چوتھی پوچھ تو جو حسین دا سب تو چھوٹا تے ادنا جی مدا خاں وطن میرے سامنے بیٹھے ممبر حسین تے کھڑا ہوں وعدے نال پیا دا پہلے مومن تو گن کے آخر تک میری نگاہے وعدے نال پیا دا بندے نہ بولے شن عقیدے بولے شن اتنی قسم کھا کے اہل سنت نہ لکھے اہل سنت دے امام شافعی پیا دے جڑا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان وچ کٹھی ہو سی حرامی دے متھے تے لکھویا ہو سی دشمن علی پیا دا یا علی بسم اللہ جی خدا سلامت رکھے خدا سلامت بس اتنا ہی میں پڑھنے حاضری سے والا بسم اللہ کرا حکم دی تعمیل بسم اللہ کرا میں ہزار بسم اللہ کرا مسئے فن نہیں وطن میرے سامنے بیٹھے بڑیاں دعاواں دا صدقہ سا ممبر تے کھڑ دیں بڑی آج نال انکساری نال شریفاں دا ذکر شریف سن کے ضرور رو پوندے منظر تساں بناونے شام دا زندہ نے چار سالاں دی حسین دی دھیے اس طریقے نال بابے دا سر چائی بیٹھی ہے
رو رو کے بیٹھیا دی بابا تیرے بنجن دی دیرا تیرے قاتل میں کمرے دے آئے بابا تیرے بنجن دی دیرا میں نو پانی کہے نہیں دیتا ہائی کریں دامے کوئی تا دیا دے پیو بیٹھے ہو شو رو رو کے بیا دی میرا سونا بابا میں کربلا تو جا کے شام تائیں تیرے گناہ نہیں جایا آج بیچے دیا تیرے بنجن دی دیرا میں نیا پھپیا نو مرے دیا کنج نہیں یہ میں تواڑے دیتا آئے بچی میرے سامنے بطر میرے سامنے بیٹھے اگلا وین میرا سونا بابا تیرے بنجن دی دیر آئی سجاد نو مرین دے آئین اگلا وین بابا میری عمری دیکھ میں نو بکھرے اٹھتے بلایا نے آخری وین بطن علیو جیاں کی تے جو یارہ بی بیاں دے متھے دیوارہ نلواج لگین رو رو کے بیا دیئے میرا سونا بابا میرے دکھیں او مہرے نبوت سوار بابا جبرائیل نے پرنا در سمانا لا بابا اکھی کھولیا میں بڑھڑی تھی گیا بابا میرے وال سفید ہو گئے بابا میں سوٹیاں دے سا مرحبا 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 اے میرا وطن میں ہزار بسم اللہ کرا آخری لین رو رو کے آدھی بابا اکھی کھولیا ہو گئی ہے رو رو کے آدھیے کے نشان رخسار گواہ ان دیتے دیتے جیڑے شامیاں ذلا بکمائے پہلے دور لائے مرد ہے فات چادر لٹیا فات خیمے آرے جلائے بچ سفرہ انجنا تھوڑی جی کو کھولی میں میرے آلے پاسے لکھائے میرے لکھے سے کوئی تا پھیڑا دے پھر آئی مجلسی بیٹھے ہو سو رو رو کے بیا دیئے میرا سونا بابا اللہ دن آئیں جلدی رسا پھر آمان دی جاگی روے مان کے گودر میرے لکھے حسین دی آواز بیا دیئے میری دی پھیڑا نمانو در وطن علیو پیو دی داڑی چمکیا دیئے میں جو تا دیکھا میں کو اکبر دی بابا تیش میرا تبا چھے بارے میں تیری لا مرحبا پہلے آلے پاس دکھائے عزداروں اس وین دو بات صحیح دو منٹ میں کنیو اس وین دو بات اور دکھیں آئی کر سنیں اس وین دو بات اشارہ کرے شاہ اس طریقے نار ماشتو مادیت چھٹ گئے آلی ادھی آواز بیان دی سجا تیری وین مر گئی ہے جتنے شیعہ بیٹھے ہوئے میں نے آلے پاس دکھائے سجاد علیہ السلام کا فرمانے پاک دبا بھرت رو کے بیاد ہے جڑا میں نشیوں سی پوری زندگی تو کم مطلقت کرے سی رو کے میں فرمے دینا میں نے وفادار شیوں پوری زندگی نہ کتی تاش کھلائے نہ کتی شراب پیمائے رو کے میں فرمے دینا تاش اور شراب دی وجہنار چار گھنٹے میں پھیڑ دے خوشل بازتے پاڑی اوکھے دے بھاں میں شوکھے آخری عمرہ جی غسل ہویا کفن ہویا جنازہ تیار ہویا امام سجاد علیہ السلام دے حتہ دے پیڑ دا بیت آئے جو آلیہ دے ہائی کر سڑے چھوٹی اولاد علیہ دنے بیٹھے بھی آلیہ دے نگاہ بیئے جو لے دے دا منہ لکھ گڑھ بندی ہوئی آئی آلیہ دے آواز بیئے دے دائی میں غریبا آلیہ دے آواز بیئے دے امام فضا جتنا جلدی ہو سکتا ہی معصومہ دے چوڑے دے دامنہ لگ لکڑی چمکیا کھیا تیدا کیڑا جرمہ
ਮੈਲਡੀ ਕੈਸ਼ਿੰਗ ਇੱਕ ਕਮੈਂਡ ਮੈਂ ਕਰਨੇ ਹੁਣ ਥੋੜਾ ਜਿਹਾ ਈਕੋ ਖੋਲ ਲਿਵੇ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਿਉਂਕਿ ਦੁਆ ਦੀ ਮਜਲਿਸ ਇਹ ਸਜਾਦ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਭੇਣ ਦਾ ਮਈਅਤ ਆਏ ਵਤਨ ਵਾਲਾ ਕਾਇਨਾਤ ਇਸ਼ਵੈਲਾ ਮਈਅਤ ਏ ਚਾਵਣ ਵਾਲਾ ਵੀ ਕਹਿ ਦੀ ਤੁਸੀਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਚਾਵਣ ਵਾਲਾ ਵੀ ਕਹਿ ਦੀ ਚੌਥੀ ਗੱਲੀ ਸਜਾਦ ਆਏ ਨਾ ਸਹੀ ਸ਼ਾਮੀ ਹਸਨ ਦੇਖੇ ਕੋਈ ਤਾਂ ਭੈਣਾਂ ਦੇ ਬਿਨਾਂ ਬੈਠੇ ਰਾਤ ਵਧੀਏ ਫਿਰ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇਣਾ ਮੈਂ ਕੋ ਲੋਗਾ ਸਜਾ Check.